Bonjour mes élèves, aujourd'hui nous sommes sur la page 32, nous allons voir une leçon d'orthographe. O et O. هادو, ce sont des homonymes. Les homonymes هما les mots qui ont la même prononciation mais qui ont un sens différent. D'accord? كيتنطقوا بحال mais المعنى ديالهم مختلف, ما عندهمش نفس المعنى. D'accord? Qui se prononcent de la même façon mais ils ont un sens différent. J'observe et je découvre. بحال دابا هنا او هادي عندها اكسون, هادي ما عندهاش, ولكن بجوج كيتقراو او. داكوغ, كل وحده غادي نعرفوا كل وحده لاش كتصلح. J'observe et je découvre. ألاحظ وأكتشف. Où habites-tu? شتي هنا عندنا او اللي عندها الاكسون. Où habites-tu? habites-tu يعني فين كتسكن؟ أين تقطن؟ شتي كنسولو على المكان فين كتسكن. En ville ou à la campagne, في المدينة ولا في القرية. شتي où habites-tu كنسولو على المكان, دونك استعملنا او اللي عندها الاكسون. D'accord? On cherche un lieu. En ville ou à la campagne, في المدينة ولا في القرية. هاد او عندنا هنايا ما عندهاش الاكسون, يعني هادي ديال لو شوا, ديال الاختيار, في المدينة ولا في القرية. D'accord? Comment vas-tu à l'école? À pied ou en bus? كيفاش كتمشي للمدرسة؟ à pied على رجليك ولا كتمشي في الحافلة؟ ou en bus. هادي او sans accent. Donc, il indique le choix. D'accord? الاختيار نقدروا نعوضوها ou bien. Comment vas-tu à l'école? À pied ou bien en bus. D'accord? هاد الاكسون, هاد الاولى عندها الاكسون indique le lieu, المكان. Ça fait. Par quel mot commence la première phrase? شنو هي الكلمة اللي كتبدا بها الجملة الأولى؟ هي او. Y a-t-il un autre mot ou? واش كاين واحد الكلمة أخرى او؟ واه كاينة, وي. Où se trouve-t-il? هيا, il se trouve dans la première phrase et dans la deuxième. D'accord? هايتي وهاتي. Dans la première et la deuxième phrase. Comment s'écrit-il? كيفاش كتكتب؟ كتكتب بحال هكا sans accent, بلا accent. D'accord? نشوفو. Je manipule et je réfléchis. Je cite les lieux indiqués par O. غنذكروا الأماكن اللي يعني مشار إليها بأو. Où habites-tu? هنا هادو فين كتسكن؟ هادو هما الأماكن المشار إليها بأو. المدينة c'est un lieu. La campagne c'est un lieu. D'accord? La ville et la campagne. هادو هما les deux lieux. Je relève les mots que rattache ou sans accent. يعني هاد او كتربط لنا الغطاش, يعني تربط بين كلمتين. داكوغ, بحال هنايا pied ou bus. داكوغ, ville ou campagne. داكوغ, غادي نكتبوهم بربعه بهم, يعني هاد او كتجمع لنا ville و campagne وكتجمع لنا pied ou bus. غادي نديرو ville وغادي نديرو حداها campagne, ياك, ville ou campagne, ou les deux autres mots كاين pied ou en bus. صافي, هادو هما les deux mots اللي كتجمعهم لنا sans ou يعني sans accent. Je retiens. Lorsque ou اللي عندها الاكسون indique un lieu, il s'écrit avec un accent. شتي مي كتكون او كتعبر لنا ولا كتدلنا على واحد الزمان, على واحد المكان بلوتو, il s'écrit avec un accent. كنديرو لها الاكسون ملي كنسولو على un lieu. Lorsque ou relie deux noms ou deux lieux, il s'écrit sans accent. بحال الحالة ديالنا هنايا, ملي كتكون هاد او كتربط لنا ما بين جوج ديال
يعني ديال الكلمات بحال pied ou bus à pied ou en bus كنديرو او اللي ما عندهاش الاكسون ولا كتربط لنا بين جوج ديال الاماكن en ville ou à la campagne. Il s'écrit sans accent et on peut le remplacer par ou bien. نقدروا نعوضوها ب ou bien. D'accord? بحال دابا كتقول بحال في الجملة الأولى Comment vas-tu à l'école à pied ou bien en bus؟ شتي داك او تقدر تعوضها ب ou bien. مي هاد او هادي اللي عندها الاكسون ما تقدرش تعوضها ب او bien بحال هادي. بحال هنايا او اللي عندها الاكسون تقدر دير هنا او bien abattu ما يمكنش. دونك هادي كتبقى هي ديال لو ليو ما تقدر تبدلها حتى بشي كلمه اخرى. اما هاد او هادي ديال لو شوا و كي غاطاش يعني دو مو ولا دو ليو تقدر تعوضها ب او bien. او abattu en ville ou bien à la campagne شتي تقدر تبدلها ب ou bien. Je m'entraîne أتدرب je complète par ou avec accent ou sans accent. Vas-tu passer tes vacances شتي هادي c'est une question يعني فين غدوز العطلة ديالك où vas-tu passer tes vacances à la plage ou en montagne. هنايا شنو غادي نديرو او هادي ولا هادي هنا كنسولو على المكان فين غندوزو العطلة où vas-tu passer tes vacances قلنا لو ليو كنديرو له او اللي عندها الاكسون. هنا الاختيار على بلاج او اون مونتاني في غدوز العطلة ديالك في لا بلاج ولا في الجبل. دونك غنديرو هادي على بلاج او بيان اون مونتاني. tu aimes le chocolat ou les bonbons شنو او اللي غنديرو هنايا غنديرو هادي il nous rattache deux mots le chocolat avec les bonbons. tu aimes le chocolat ou le bonbon ولا يعني كتبغي الشوكولات ولا الحلوى. هنا قالك j'écris deux phrases dans lesquelles j'emploie ou et ou. غادي ندير جوج جمل وحده فيها او avec accent وحده فيها او sans accent. الاولى غادي نديرو فيها قلنا او ديال لو ليو كنسولو على شي مكان où se trouve la mosquée Hassan II. كنديرو point d'interrogation c'est une question où se trouve la mosquée Hassan II و هادي لي sans accent قلنا ديال كنربطو بها بين جوج كلمات ولا كن يعني ديال الاختيار ديال لو شوا. شنو غادي نديرو مثلا tu veux dessiner يعني واش بغيتي ترسم ou regarder يعني un film ولا les dessins animés. d'accord tu veux dessiner ou regarder un film. صافي يعني ديال لو شوا واش بغيتي ترسم ولا تفرج في يعني تفرج في التلفازه. هادي او وهادي او هادي ديال لو ليو هادي ديال ou bien tu veux dessiner ou bien regarder un film. d'accord mes chers élèves c'est la fin de cette séance. à la prochaine inchallah.